الاول. تتحير المباراة مع حيرة دفاع اليوفي، نقاش ايطالي واحتجاج من بوفون ال capitano، وضربة جزاء موجودة ام لا؟ نعاودوا صورة اللقطة، نعاودوا حركة الكرة، فيها كليني، فيها كليني، اريكسن ما غلطش، اريكسن ما غلطش. شوف الركبة، بالركبة فماش كلام، فماش كلام، بينالتي حلال، حلال والله حلال، حلال فيك حلال، بينالتي هو حلال، ضربة جزاء للريال مدريد، فماش كلام. هاي الركبة بينالتي واضح، كيليني تهور فيها، كيليني تهور فيها، رونالدو بوفون، كرة في مقتل والكرة تقتل، ضربة جزاء بعد 4 أيام اللي ضيع البنالتي قدام الفيش، أمام الفيش، اليوم قدامه الأسطورة بوفون، كريستيانو رونالدو البرتغالي بحثا عن 10 أهدافه، يتقدم كريستيانو، جول! كرة في مقتل والكرة تقتل، والقاتل البرتغالي رونالدو يسجل الهدف الأول، 1-0 ريال مدريد، ضربة جزاء كريستيانو رونالدو، صاروخ فونشال يعادل ليونيل ميسي 10-10 على مستوى أهداف هذا ال saison، ويعادله في المستوى العام لدوري الأبطال. 77 ليو ميسي، 77 كريستيانو رونالدو. رونالدو حتى في الوسط، بوفون يمشي على اليمين والكرة في الوسط ذكية من البرتغالي. 1-0 ريال مدريد في 23 دقيقة، الريال في برلين من أجل كلاسيكو العمر. 23 دقيقة لعب في الشوط الأول، 1-0 يطبق، يرجع الصريخ راموس رغم النقاش، بيرلو كيليني وراس، تمشي بالكرة لملايين تحلم بهذا السيناريو من عشاق لا يوفنتوس، اليوفي، جوفنتوس، la Juve، يمشي شباب ايطاليا بالراس كيليني، ولكن ما ضربهاش، ما وصلش الكرة، ترجع بالكرة مرة أخرى بوجبا، خطيرة جدا بوجبا، كرة صعبة، هي تعادل، هدف التعادل، هدف التعادل، الفارو، الفارو موراتا، جول، golazo la Juve، هدف التعادل اليوفنتوس. ألا ما أقول لكم، ألا ما أقول لكم، الفارو موراتا يغضب عشاق الريال مدريد ويشعل النار في مدرجات السيدة العجوز. هدف التعادل، الكرة الثابتة، كليني السيناريو الأول اللي حلموا به الملايين، ترجع كرة فماش offside، يضرب الكرة بوجبا قدام راموس، موراتا وحده يضرب، وحده وحده جام وحده يضرب ويسدد في كاسياس، التعادل اليوفنتوس. قلت لكم score 0-0 من اللي بدات، راهو اليوفي باش يماركي، راهو اليوفي باش يوصل، راهو اليوفي باش يسجل. الان تنقلب المعطيات، تتغير الحسابات، اليوفي في برلين، برشلونة، يوفنتوس، هذا هو نهائي.